پیدایی نامد. خلقی بزرگوارم، با نام تو همیشه من افتخار دارم. توجیکستان سال 1910 دهه سارباغ ناحیه غرب. فصل بهار بود. آن دم که آفتاب سحر تیغ می کشید، شبنم ز چشم نرگس و سه برگه می چکید. آن دم که آب چشمه چو سیما بیقرار از قلب کوه جانب صحرا همی دوید. فصل بهار بود و در همین ایام در آغوش این منظره های زیبا طفل به دنیا آمد که بعدتر نام و شهرت این دهه دوردستی یک گوشه تاجیکستان را تا به ثریا برد. دارنده جایزه دولتی به نام ابو عبدالله رودکی، شاعر خلقی تاجیکستان، باقی رحیمزاده. سیمای او را هم از پشت پرده نکویی‌هایش برای ما کشودند. هر کسی را که پرسیدیم اولتر از همه از نیکی و انسان دوستیشان یاد می‌کردند. استاد تا آخر عمرشان از سال 53 یا 54 از انیق بیادم نیست تا آخر عمر مشاور ادیبان جوان در اتفاق نویسندگان بودند. دستش به همه همین نیکی می رسید، به همه رسیده است. تمام چی را گیرید اگر درباره نیکی‌های معلم رحیمزاده و اهل هنر، ادب، یک کسی که به ادبیات هم دخل ندارد، این یک کتاب میشه. پهلوی دیگری فعالیت و ایجادیات استاد باقی رحیمزاده این دستگیری ایشان برای جوانان بود. در حیات من انا همین شعر استاد باقی رحیمزاده خطی سبزی بودند که در حقیقت من خیلی در انتخاب کسبم موفق شدم. پدر ما رو همه دوست می‌دارند، پدر ما رو همه میشناسند. گفته چقدر فخر میکردم. نه نغمه جانسوز عراقی ماند، نه جام و نه باده و نه ساقی ماند. عالم به صد آیین دیگر برگردد، وان کس که نکویی کرد باقی ماند. سال 1961 بود، ماه سپتامبر، در بنای کهنه اتفاق نویسندگان تاجیکستان کورس کنفرانسی ادیبان جوان میگذشت و ما دانشجویان کورس یکم سال اول نیز اشتراک کردیم و در بار اول استاد ارجمند باقی رحیمزاده را من در همونجا دیدم و حالی روز یکم بود و مرا به اتاقشان دعوت کردند. گفتند اینجا بیا شین یک عریضه نویس. چخیل عریضه؟ به رئیس کار با جوانان اتفاق نویسندگان تاجیکستان باقی رحیمزاده عریضه. خواهشمندم با من کمک پولی دید. بعد من گفتم برای چی استاد؟ نویس گفتن. خیلی نوشتم. رو برایشان شعبه حسابداری بود. بعد گفتن که همونجا بردم وای 30 سوم یا 40 سوم داد. بعد بیا گفتم. آمدم پول دراز کنم. نه این من به نه گفتم. رو یک پای افضل خر. من خودم اعتبار ندادم که همون روز کونه و فرسوده و با یک بسناشکه به قبلی بود. یک طرفش کنده شده است. استاد دیدم. این خیلی از خردترین مهربانی ها همه شاگردانشان بسیارترش دیدن. کورس چهارم گذشتیم و بعد بسیر رسا که آدمی فعالتر بود نسبت به ما و نادر عادلوف همینجا حضور دارن.
гуфтанд ки ӯ мардак гуфт донишгоҳро тамом карда истоди, устодата то ҳозир надидӣ. اون کسی که دعوت کرده تو را آورده است به همین دانشگاه. بعد من بردن در آمدیم، یک 3-4 شعر نوشته بودم و در آمدم. بعد گرفتن و خواندن و گفتن حالی یک دم شنید شما، تلفن کردن با استاد میرزا ترسونزاده، در کابینت پهلو بودم. بعد گفتن که میرزا جان همون شاعری گریزه که میگفتم آمده است. من گریزه میگفتم برای که کم می آمدم. بعد گفتن که خیلی بیارید همون کنی. بعد من گرفتن و بردم پیش استاد میرزا ترسونزاده که با تلفن گپ میزدم با مسکو با کسی. بعد تمام کردن و گفتن که میرزا جان من همون شاعر، من همین. بعد از سر تا پایم یک بار نگاه کردن، 2 بار نگاه کردن، گفتن که صورتش بسیار شاعرانه است، کنی ببینیم چه هنر دارد. بعد اون شعرها گرفتن یک بار خواندن و گفتن که انا غفار میرزا در همین جا است، از مسکو آمده است، همون انا حالی تلفن کنیم پیش غفار میرزا برید همین که شعرش به نصیحت کرد. پیش به غفار رفتیم. بعد گفتن که باقی جان همین دیگر گم نکن، همین محکم قب که این دفعه گم شود، اگر دانشگاه تمام میکنه گیجا میرد خدا میدان. از همون لحظه تا با آخرین نفسی استاد باقی رحمزاده در پهلوی معلم بودم. شعر اولین من که نام داشت استاد باقی رحمزاده خواندند و 5 بند بود. گفتن که اینو میشد کوتاه کرد و از دستم گرفتن و بردن پیش سرمحرر اون وقته صدای شرق سرخ میگفتن اون وقت فولاد تالیس و تالیس هم گرفتن خواندن. گفتی که از این شعر یک شعر ساخته میشد از این موادی که در این کاغذ هست، فقط قافیه هاش و وزنش و ایناش درست کردن کار. و استاد باقی رحمزاده همینطور مرا از دستم گرفته به درگاه مقدس ادبیات وارد ساختن و من تا امروز هم که همون نامم رو میجویم و اگر نامی یافته باشم در قطار این نام استاد باقی رحمزاده هم هست. واقعا از استاد باقی رحمزاده هم تنها نکویی ها به یادگار مانده است که خزینه تلویزیون ما و گوشه دل و خاطرات دوستان از آنها پر گردیده. فرزند برای پدر در هر صورت عزیز است و پدر نیز در دل فرزند ابدا لانه مهر گذاشته است و این لحظه هم با علم هم با افتخار میخواهم از پدر یادی بکنم اون لحظه هایی که در یادم هست. همچون فرزندی با مهر پروریده پیش از همه برایم یاد اون خنده های زیبای پدرم، عینک چشم، تاقی سر، خاکساری، میهم پرستی، مهنت دوستی، اویله داری، مهربانی و با یک عبارت شعرخوانی های پدرم، هزل و شوخی های پدرم پیش نظرم همیشه جلوه‌گر می‌گردد. خاطره ها زیادند. یادم میآید ما یک حولی کلانی داشتیم و خرد بودیم، همه وقت انتظار پدر بودیم. ما میدانستیم که وقتی پدرمو حتما از کار بیایند حتما دویده به پیشوازشون میبرآمدیم و ساعت هم میدونستیم ساعتهای 5-6 الکی از کار می آمدن و همیشه اون کس در دستشون یک شیرینی برایمون می آوردن و حتی یخماس رو در آخر رومولچه داشتن. رومولچه دامور رومولچه دو طرفش رو بسته در دستشون که اگر آب شود آبش می ریزد گفته همه گرفته می آوردن و ما همه با پیشوازشون می برآمدیم و البته یگان سخنی خوشی برایمون می گفتن. اگر یگان مثال خواهرم یا خیلی دادرچم بدتر تولد شد یگان کس نباشد البته می دیدن و بعد جغ می زدن، نامش رو گرفته فریاد می کردن که بیا گفته. مادرم رو بسیار آچش گفته مادرم رو می گفتن. مادرم هم با پیشوازشون می برآمدم. بعد همه یک جای خانه می در آمدیم و یک ایوان داشتیم در همونجا میشتیم، خیلی ناشتا میکردیم و همه یک جای حکایه ها نقل ها میکردند. استاد باقی رحمزاده زندگی رو از همه
душвориҳо, аз ҳамаи пасту баландош гузаштанд. ҳам дар заводи пахта кор карданд, ҳам дар мардикорӣ буданд ва ба эҷодиёти бадеӣ аз охирҳои солҳои 30 шурӯъ карданд. аввалин маҷмӯашон ҳамон ба фронт дар давраи ҷанг чоп шуд. аллакай марди солор буданд, марди рӯзгордида буданд. меросе ки аз он кас боқӣ мондааст бисёр серпаҳлӯ аст. аввал ин ки он кас шоир буданд. шоири ҳам лирик, ҳозир мегӯянд ғиноӣ, ҳам шоири иҷтимоӣ, ҳам шоири тасвиргар. тасвирҳое ки масалан ба табиати Тоҷикистон, ба дараҳо, ба кӯҳсор бахшиданд, нотакроранд. ва аз ҳама муҳимтар устод Боқир Раҳимзода бисёр бо назокат арзишҳои миллии моро дар шеърҳояшон кӯшиш мекарданд васф кунанд ва таблиғ кунанд, ташвиқ кунанд мардумро ки ин анъанаҳо, ин сарватҳои миллӣ нигоҳ дошта бошад. Он кас маърифати мардумӣ доштанд ва ҳам классикӣ. ин ба кам шахсиятҳои адабӣ даст метиҳад. албатта насли ҳамун устод Боқир Раҳимзода ҳам устод Мирзо Турсунзода, Мирсаид Миршакар, мисол Сотимуллозода, Ҷалол Икромӣ, Раҳимҷалиб Фотиҳниёзӣ ин тараф гирем. ҳамаи оно ки ду давраро аз сар гузаронида буданд ва зиндагии бисёр ғанӣ доштанд, одамшиносам буданд, мавридшиносам буданд. барои ҳамин дар вобаста ба ҳамун авзои замону шароити ино оно ҳамун таҷрибаи зиндагишона, дониши андӯхташона аз масалан мадрасаву мактабу аз китобу аз нишастҳову аз шахсиятҳои бузург чун устод Айниву устод Лоҳутиву шахсиятҳои дигар дар мавридҳои дигар истифода мебурданд ва ҳамун нур ҷило медод. ва барои ҳамин масалан гуфтааст ки мебаромад субҳ гӯё аз пешонаи боқӣ, мебаромад офтоб аз шонаи боқӣ. ин гапи устод Бозор аст ва ба ҳамин хотир аст. ва ҳар ҷое мерафт шодиву сурур пешпеши устод Боқӣ пойандоз мешуд ва дили мардума рӯшан мекард. آمده در روز تویت سرفراز دوستانت ما و صد عجز و نیاز تا که تبریکت ز جان و دل کنیم قوه نو در دلت حاصل کنیم کشمکش کرده بریم تا بسد زور ما البته بر این میرسد بعد از آن 100 ساله های بیشمار یا درایی یا برای اختیار. устод Боқир Раҳимзода ки иштирокчии ҷанги бузурги ватанӣ буданд, ҳам бо Синон, ҳам бо Хома барои ватан, барои муҳофизати ватан саҳми арзишманд гузоштанд ва хоса бо шеъру сухан дар васфи ватан, халқи бузургвор, Тоҷикистони азиз, пойтахти Тоҷикистон шаҳри Душанбе ва дигар мавзӯъҳои муҳими ватанпарастӣ бисёр саҳми муносиб гузоштаанд. ёд дорам хонаи мо пур аз меҳмон буд ва ҳамон дар ҳамон айвоне ки менишастанд дар ҳамон столи мо ҳеҷ вақт ҳамон дастархон ҳама вақт кушода буд. дастархон кушода буд, нози неъмат пур буд. хонаи мо як хонаи умеди ҳамаи мардум буд.
ҳамаи мардум буд. Он кас на танҳо дар талоши мисол зиндагии хуб барои фарзандон буданд, он кас дар талоши зиндагии хуб барои тамоми мардум, барои тамоми инсоният буданд. фикр мекунам меомаданд бо ҳар хел хоҳишҳо фарзанди манро дохил кардан дар кор, ё хонадор кардан лозим, ё тӯи хонадор шавии хай фарзандошон, бо ҳар хел ё писарам бемор, ё модарам бемор, кӯмак кардан лозим. манам хел хоҳишҳо кардӣ ва он кас ягон бор рад намекарданд. ягон бор мана ёдам аст ҳатто як вақто бемор хобида буданд, ба касе кӯмак лозим шуд, он кас ҳамихел бемор хеста барое ки кӯмак кунанд ба он одам хеста рафтагӣ буданд. ای خاک مقدس وطنم راحت جانم هر لحظه بود نامی خوشت ورد زبانم از مهری تو در نشکنما عمری جوانم هرگاه که قلم در سری تصویری تو رانم چون چشمه ز دل جوش زند طبع روانم. اجازه دیگری که در نهاد این انسان سراپا مهر پدید بود که از آن مردم نیرو می گرفتند، این احساس محبت شاعر به مردم بود. تا آن حد خلق و ملت خیش را دوست می داشت که خاک پای انسان ها توتیای چشمش بود. در گیرودار مهنت بینموده جان سپاری تا در رواج کشور سهمی رسا گذاری. بیراقی آبرو را محکم نگاه داری. تحسین کنان بگویم خلقی بزرگوارم بر چشم خاک پایت چون توتیا گذارم. تو از من و من از تو دیگر سخن ندارم بر چشم خاک پایت چون توتیا گذارم. چی اجازه در شعرش بود که بستکاران و سرایندگان با یک خواندن به الهام می آمدند و سرود و ترانه های ماندگاری را ایجاد می کردند. با صدا دادن این ترانه ها هر یک شنونده افتخار از ملت و دولت می کرد. احساس محبتش به تارهای دل شاعر جور گردیده با صداقت بهر آبادی و سازندگی می کشید. هم کوهساریم و هم سرزمین آفتابیم و هم مردم سربلندیم و همه این در همین یک شعر ریسپوبلیک من گنجانده شده است. من به نزدیکی به مناسبت جشن استاد باقر رحیم‌زاده کوشش کردم، گفتگو کردم به زبان روسی، هرچند که چند مجموعه استاد در مسکو، در دوشنبه به زبان روسی نشر شده بود، همین شعر ترجمه نشده است.
و ما خواهش کردیم یکی از ترجمان‌های مرکزی ترجمه اتفاق نویسندگان نوری را بندوخت ترجمه کرد در این شماره همین ساله سالنامه لیتراتورنی تاجیکستان به زبان روسی این شعر چاپ می شود. بار اول به روسی. سرود ظفر باشد در یک شب ایجاد شده است که قصه جالب دارد. 8 ماه می سال 1945 رهروان در جوش و خروش آدم ها من این شعر را ایجاد کردم. همون شب با کمپوزیتور شهیدی همراه نشسته موزیکای این شعر را ساختند و 9 می به مناسبت روز غلبه این شعر را سرودند. ارمغان برای هواداران شعر و مردم کشور تحت عنوان شادی دل همین شب و روزها پیشنهاد گردیده است از جانب فرزندان که باز هم یاد و خاطرات شاعر بزرگ باقی رحیمزاده را در دلهای ما فروزان می‌کند. اولین شعری که با مادرم بخشیده بودند این همین شادی دل بود. شادی دل بود. به یگان فکری که مثال فکر کنیم یک بار وقتی که به میان آمد فکری که نامی کتاب را چی گذاریم یک بار همین خیلی همه ما یک بار شادی دل گفته برآمدیم برای اینکه این اولین شعری که با مادرم بخشیده بودن. فرق بین پدر و مادرم 21 سال. وقتی مادرم 18 ساله بودن اینا خانه دار شدن اینقدر مهر و محبت نسبت یکدیگر داشتند، اینقدر صمیمیت بود، اینقدر عاشق بودند تا آخر عمر و همین شادی دل یک بار گفتیم که نام کتاب را شادی دل میگذاریم برای اینکه هم روحی پدرم شاد شوند و روحی مادرم شاد شوند. آخرین وقتی که پدرم نبودند مادرم قریبی که یک بعدی پدرم سال 1980 گذشتند، مادرم 2001 بود و همین قدر سال مادرم همراه ما بودند و بوی پدر می کردند و آن عنعنه هایی که در عائله ما جاری شده بود پدرم جاری کرده بودند همون را مادرم دوام داده بودند. برای همین ها ما به گفتگو نام کتاب را شادی دل گذاشتیم. یکی از پهلوهای بسیار مهم ایجادیات استاد باقی رحیمزاده این سرودهای شاعر می باشند. در نیمه های دیوم عصر 20 در کشورمان آنقدر سرودهای زیاد در ایجادیات استاد باقی رحیمزاده از طریق رادیو و تلویزیون صدا می دادند که شمارهشان خیلی زیاد بود و همه این شعرها درباره وطن، درباره دوشنبه، درباره دوستی، درباره عشق جوانی و درباره طبیعت تاجیکستان بودند. سرودهایی که بر ایجادیات استاد باقی رحیمزاده صدا می دادند: دل و دلدار رسپوبلیکای من، سرودهای در لب آب، عید ظفر مبارک، ایا ای دختری زیبای نارک، شعرها در وصف دوشنبه،
و بسیار شعرهای دیگر که با مدد آهنگسازان مشهور جمهوری در آن شب و روز با آهنگ درآورده شده از جانب آوازخوان‌های بسیار نامدار اجرا می‌شدند. واقعاً سرودهای بسیار خوب و زمانوی بودند. شبی بود که رنجیده نگارم آمد، وقتی خندیده خرامان به کنارم آمد، در لبی آبی شبی مهتابی نازنین یاری ماهی بیداره، در لبی آبی شبی مهتابی نازنین یاری ماهی بیداره، از لبی آمد رخ ماه دل و دیده شب همه شب سیدم نار باریده به دل صبر و قرارم سالهای 67 با استاد باقی از نزدیک در محفل مشاعره که در تلویزیون امروز شبکه یکم است، در همونجا در یام استاد یک بار ما را سرجم آوردن از همه دانشگاه های پایتخت، از دانشگاه مثلا دانشگاه ملی امروزه ما، دانشگاه آموزگاری، دانشگاه این به نام محمد آسیمی و دیگر اونایی که ذوق سخن و شعر داشتن اندک اندک می آورد و در اونجا صحبت های ادبی می گذراندن. ما که در اون سالا دانشجو بودیم ولی 20 ساله هم نبودیم، از خودشکو و شهامت چهره و گفتار استاد رحیمزاده خودش در حالتی وی می افتیدیم، لیکن اون کس بسیار فضیلتی جلب کردن، نرم گفتن، مثلا رم و این چیزا از دلی یک جوان یک چی برآوردن با او جرأت بخشیدن رو معلم رحیمزاده که داشتن با ما مثل یک نبیره شون، مثل یک فرزند شون همیشه معامله میکردم. صدها معلمون را شعر آموزگار به درگاه مقدس مکتب آورده است. هزارها شاگردان این مصرع‌ها را از خود کرده و به استادانشان ارج گذاشتند. همین مصرع‌های جاودانه بود و هست که مکتب و آموزگار، علم و فرهنگ و معرفت زیور این ملت بود و میماند. یک سال باز آموزگار هستم و در حیاتی من، در زندگی من شعری باقی رحیمزاده آموزگار که با چنین مصرع‌ها سر می شوند. شعری به نام نیکت آموزگار دارم، در انجمن به دستت چون تحفه سپارم، بحری سپاس خاطر دستت همی فشارم، منت پذیر از تو دایم به روزگارم. من افتخار از آن دارم که با استاد باقی رحیمزاده پیوند خویشی دارم. خواهر یگانه او بیبی من قمرنیسا نفری بودند که برادر خود را به نهایت احترام می‌کردند و من این گونه محبتی فرزند پدری را تنها در آنها دیدم. مادر مهربان من که دوران نورسی و جوانیشان در عائله استاد باقی رحیمزاده سپری شده است و خودی اون کس از خانهشان مادری من رو به شوهر دادند. من و نام خواهر و برادرم رو نیز یعنی استاد باقی رحیمزاده گذاشتند و من خیلی افتخارمند هستم از همین نام. شفاعت این نام به من و به برادر و خواهران من هم رسیده است و باری اول من در حولیمون سال 1971 9 ساله بودم، یعنی اون وقت سر عقل آمدگی بودم و شناختم و هر وقت یعنی به دهه ما که در دهه میسه‌زار ناحیه رودکی است، هر وقتی که مهمان می شدن تمام اهل دهه یعنی جمع می شدن و در مرکه‌ای که می گذشت در خانه تمام مردم وقتی جمع می آمدن باقی رحیمزاده همیشه ساقی مجلس بود، همیشه محفل آرا بود و
تا امروز کلانسالان دهه از او یاد میکنند. استاد باقر رحیمزاده فقط شعر نگفتند. اون کس برای رونق ادبیات ما، برای رشد ادیبان جوان خدمت‌های ماندگار کردند. شاعر و نویسنده و دراماتورگ و همه ادیبان جوان از مصلحت‌های اون کس برخوردار بودند. استاد تا آخر عمرشان از سال 53 یا 54 از عنق به یادم نیست تا آخر عمر مشاور ادیبان جوان در اتفاق نویسندگان بودند. در سرنوشتی بسیار ادیبان ما، سرنوشتی هم ادبیشون هم زندگیشون، رحیمزاده بسیار نقش بزرگ داشت. نقش بزرگ. اون کاری که رحیمزاده کرد هیچ کسی دیگر اون کارا را نکرده است. چه خیر. مثلا یک نسل ادیبای ما، این نسلی مثلا بعدی اونایی هستند که آخری سالهای 20 به دنیا آمدند، در یتیم خانه ها کلان شدند، پدر و مادر را ندیدند، یا که پدر و مادرشون بین آن سبب از بین رفت است. یتیم کول با تعبیر امروزه گوییم یتیم کول بودن اونا، لیکن با یک سن سال رسیدن باید زندگی برپا کنن، باید مثلا شوهرش زن گیرد یا اینکه باید شوهر کند. انا در همین مورد پدر وکیلی همه همونا، تقریبا همه همونا شروع کنیم اگر از بابا حاجی، غفار میرزا، اکابر شریفی، گلچهره سلیمانی، مثلا پولاد طالس، خواستگاری انا همه همونا باقر رحیمزاده بود. شاعر غفار میرزا یک بیت گفت: تا این دل مایل شده خاموش نگردد، نیکی شما هیچ فراموش نگردد. اینا بخشید به معلم رحیمزاده. لیکن از همه عجیب این است که همین تمام شاعرای ما که بعد اون نسل به میدان ادبیات آمدن، چنانه که مثلا در وصف معلم ترسونزاده همچون یک شخصیت بزرگ ادبی ما، افتخار ملت ما، شعر بخشیدند و شعر گفتند، همه همین نسل تا همون سالهای 80 با استاد رحیمزاده، اونایی که یک مجموعه چاپ کردن، 2 مجموعه چاپ کردن، یک کتاب چاپ کردن، با استاد رحیمزاده از سر مهر، صدق و وفا، همچون یک فرزند، همچون یک پسر شعر بخشیدن، شعر دارند. драма ва либретаҳои шоири халқии тоҷикистон боқир раҳимзода, қиссаи таъриф хоҷаев, дар сояи шипанг, гаҳвораи тилло, сияҳсувор ва духтаре аз душанбе аз гуногунрангии паҳлӯҳои эҷодиёти ӯ дарак медиҳад. саргузаштҳои соқӣ бошад дар ҳузури нависандаи халқии тоҷикистон абдулҳамид самад таълиф шуданд. вақте ки ман ба маҷалаи садои шарқ соли 1977 ба кор рафтам, чанд сол با استاد باقی در اون بینای اتفاق نویسنده ها در یک جا، اول در بینای کهنه، در اون بینای کهنه که از کوچه باختر است همکار بودیم، در اونجا از نزدیک هم نشین شدیم و بعضا و یک خوشبختی پیش آمد که سردبیری همان وقته مجله صدای شرق بای رجب از من خواهش کردن. البته این با خواهش استاد باقر رحیمزاده، معلم بسیار افسرده بودن، مانده شده بودن، خستگی و این ضعف بینایی داشتن. گفتن که معلم یک خواهش کردن، همینه اگر شما چی کنید. من گفتم چی خواهش دارن؟ گفتن که همین خاطرهاش نمیگوین، شما رونویس میکنید. میگفتن و اونا را روبردار میکردم و تازه نویس کردم و همون کتاب دویمی سرگذشتی باقی و ساقی از روی همون گفته ها به نشر رسید و این بسیار یک من هم از صحبت معلم بهره می برداشتم، هم از گفته های اون تجربه می اندوختم. دوستی و برادری با میرزا ترسونزاده باعث افتخار شاعر بود. محبت و قدرشناسیشان و پاسداری دوستی و رفاقتشان نمونه بود برای دیگران. در همه سفرشون
куҷое сафар мекарданд устод Мирзо Турсунзода ҳатман падарамро ҳамроҳашон мегирифтанд. ҳамроҳашон ҳатто мегӯянд, як нақлашон ҳаст, мегӯянд ки як вақт омадану гуфтанд ки мерем курорт. мегӯяд да умрам курорт нарафта будам. хай ман гуфтам ки ман ҳеҷ ҷо чӣ кор мекунем онҷо, пурсидам. хай онҷо духтуро ҳастанд, табобат мекунанд. ман гуфтам ман ягон ҷои касалӣ надорам Мирзоҷон, лекин хай лозим бошад ҳамроҳат меравам. баъд рафтему ҳама духтуро, ҳар духтуро даромада баромадем, духтури асаб, духтури дил. баъде ки баъди Мирзоҷон медаромадам, мепурсиданд ки чӣ касалӣ дорӣ. ман мегуфтам ки ҳамон ҳозир баромадан ку ҳамон кас чӣ касалӣ дошта бошад манам ҳамон касалиро дорам гуфта нақлҳо мекардам. диле ки олиҳаи назм карда тақдирам, ҳамеша сархати шери сари сабад бошад. зи хоки ман бидамад, бишкуфад дами мирам, барои турбати ман меҳри дӯстӣ бошад. боқӣ Раҳимзода. вақте ки он кас гузаштанд, устод Мирзо Турсунзода, якумин бор ман дидам ки падарам гирья карданд. он қадар гирьяе карданд, он қадар дилсӯзӣ карданд барояшон. ҳамин қарибе ки як моҳ танҳо гирья карданд. ба фикрам он кас баъд дарди сактаи дил гирифтор шуданд. ба фикрам баъди ҳамон устод Мирзо Турсунзода буданд. бисёр наздик қабул карданд. баъди он кас агар 77 ба фикрам гузаштан устод, падарам баъди 3 сол, баъди 2 сол 79, 80 гузаштанд, моҳи январи 80. ба дарди худ нигоҳ накарда ҳамаро механдонданд. мисол шогирдон ба аёдаташон меомаданд, албатта бо табассум аз наздашон, ба ҷои ғаму ғусса бо табассум мебаромаданд. ҳатто мегӯянд ҳамшираҳои тиббӣ, духтурҳо ҳамаро хандонда мегаштанд ки ина бинанд ки шахсе ки тамоми мардумро механдонданду суҳбатҳояшон ба одамон нерӯ мебахшид, ки ина аз дарди сактаи дил вафот карданд. дар синаи ӯ чӯ дил натаркид, аз дард хандид, чун марг хандид. шогирдонашон баъди маргашон ҳамин шеърро навистаанд. хандида рафтанд. баъзан гулӯгирам мекунад, баъзан рӯафтода мешавам, мешавад дар зиндагӣ, лекин ҳамон аз дард хандида тавонистани падарам ба кор меомад бароям. он хел шахсият боиси ифтихор аст. боиси ифтихор аст. дар ин рӯз албатта мо ба рӯҳаш дуруд мефиристем ва ба фарзандош ва ин набераҳош ба оно ба аҳли ҷамоат ба миллатамон фазлу донишу хиради устод Раҳимзодаро таманно мекунам. марги устод Боқӣ Раҳимзода тамоми адибони моро бисёр ба шӯри ғамангез оварда буд. аксари шоирони мо шеърҳои марсия навиштанд ба муносибати даргузашти устод Боқӣ Раҳимзода. ман ҳамаи онҳоро хондам, лекин як шеъри шоири бисёр соҳиби истеъдоди мо Мастон Шералиро интихоб кардам ки як бори дигар устод Боқӣ Раҳимзодаро аз нигоҳи шогирдонашон пеши назар биёрем. ин шеър, ман як пораи ин шеърро мехоҳам қироат кунам. мегӯяд ки ӯ сари боло диле бедор дошт, аз хусумат аз хушунат ор дошт, то наозорад касе озор дошт, баҳри худ не баҳри мардум кор дошт, корҳо бисёр дошт. шеър буд ӯ, нукта буд, афсона буд, тоҷиконро маҳрами ҳар хона буд, хандаи беғаш майи паймона буд,
در وفا بر عهد خود مردانه بود، گوهری یک دانه بود. واقعا گوهری یک دانه بودند. یادشون بخیر. او استاد بسیاری از شاعران نامور کشور بود. بعد رفتنشان صفحه دلریزه‌هایشان را با اشک شاگردان مروارید کرده و در سوگ او گفتند و این همه را در شعر شاعر خلقی تاجیکستان کمال نصرالله خلاصه میکنیم. او که باقی سخن بود و سخن باقی از اوست، که دل مردم ما از سخنش گم میزد، میره بود از دل ما نقش همه درد و علم، به لب پیر و جوان موجی تبسم میزد. دوش باقی بود و مهری دل و شعر و سخنش، در ره شعر به ما رهبر و استاد بود و سکته مصرع ما در دل او سکته شده. ز یک مصرع رنگین چقدر شاد بود و مانده در دفتر دیرینه من حسن خطش، مانده در یاد من و سینه من حسن خطش. مصرع کژ من از خامه او راست شده، یادگاری و چو گنجینه من حسن خطش. بس که او بوده سخن پرور و استاد سخن، جای او بوده یقین در دل و در یاد سخن. بوده استاد هم استاد من و از دیگران، مانده یادش همه در یاد من و از دیگران. خلق را هیچ چو او شاعر دیگر نستود، خلق را هیچ چو او شاعر دیگر نستود. بر بزرگیش چنین شعر و سرود نسرود. توتیا کرده بدیده همه خاک قدمش، بلکه جا کرده بدیده همه خاک قدمش. دوش باقی بود و با او بوده ترسونزاده، هر دوان شاعری در شعر و سخن آزاده. هرگاه یاد از این هر دو کنم بس شادم، هیکل یاد بر این هر دو یکی بنهادم. با خلقشان خدمت کرده خیلی برآمده رفتند. وطنشان رو خیلی دوست می داشتند، میهنشان را دوست می داشتند، خلقشان را دوست می داشتند و در اویله داری بهترین شوهر بودن. من فکر می کنم بهترین پدر بودن. با خویش و تبار خود، با خویش و تبار مادرم، اون کس هیچ وقت نمی گفتن که وای خویش و تبار تو یا وای خویش و تبار من. بین آنها جدایی کردن نبود. مثال همه را دوست می داشتن، با همه یک خیل مناسبت می کردن. در خدمت خلق بودن. در حقیقت اون کس شاعر خلق بودن. عمری که صرف خدمت مردم نمی شود، به نفع مثل دود خزان می رود به باد. جانی عزیز کوش تا جان در بدن بود، تا نیکنام باشی و مانی ابد به یاد. وطن کردند مردم در دل تو، به ما همچون دلت از تو وطن ماند. سخن باشد اگر میراث شاعر، ز باقی هم سخنگو هم سخن ماند. یادشان بخیر.